ٻيو ٿو مري ادا تاڙي وڄايو وڄايو تاڙي وڄايو تاڙي. اهو بنا پئسي سير پيو ڪري بنا پئسي اڄ اهو سولر وارو پکو تاڙي وڄايو وڄايو الله معشوق مري پريا اڙا کڙو سهڻو هلي چريو محبت کا جنازه جارو سڀاڻ پسند علي پهلوان نا پور ۽ هلاڻو مقابلو ڪندا. لنڊ تاڙي وڄايو. امير امر ڪلوئي امير امر ڪلوئي با پهلوان نا واه واه پور جو مقابلو آ ڪولر زرداري ڪولر زرداري اري بادشاھ ڌوري وارو ڪم جيڪو ڪندو ٿو ڪپڙا پائي اري زرداري ناجائزي ناهي ڪرڻو. صاحب جيڪي صدر پاڪستان اچڻ وارو آ پهريان شريف موسي ڦوٽو ۽ مهرباني سان موسي ڦوٽو ڪي اچي نه آيا ته ڳوڙها ڪري پيا اوهين ياد آيا واهه ملا ڪابو موسي ڦوٽو اچي جو جو مر ها ڪابو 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 مليو واهه ڌڪ ڏيو نه ائين ڌڪ ڏيو ته ڪم تاڙي وڄايو وڄايو تاڙي واري موسي ڦوٽو واهه موسي ڦوٽو اچي مجيد جت ايندو پهريان تياري ڪندو اور امير لاشاري هي ساجن وري پهريان ۽ رائي گل حسن سلمان ۽ گڏو گڏ واهه واري ملاح جي جتا مري معصومه مري سرائڻ ۾ واهه جو مقابلو جاري آ قابو ننڍو پهريان قابو ڪرڻ اچي جو جاجا پٽ فيصلو واهه قابو ڪرڻ ٻنهي جو مقابلو جاري آ اور محمد سليم جو قدر ڪيو واهه پهريان ڀلا ۽ مري آ مري قابو آ مري مري مريو آ مريو آ مري ڇڪو چوڪو آ مري جي معنيٰ ڇڪو چوڪو اچي جو جاجا پٽ واهه تاڙي وڄايو مري جي لاء وري جي جاء تي. تاڙي وڄايو حاجڻي جي لاء تاڙي وڄايو خدا جو قسم منو هي باغا جا مقابلا واري حاجڻ هئا معصوم ٿي جي مقابلو ۽ واهه جا مل موسي ٻڍي هي ڪنهن نه ماريو سائو حاجي ڍولو حاجي ڍولو سائو محمد عمري واهه وري قابو ڏنو اجي جو راجا ٻڍو پهلوان پهلوان ٻنهي جو مقابلو جاري آ صدام سترو کان صدام آ واهه وري قابو ڏنو پهلوان واهه اجي جو جا قابو آ پهلوان واهه تاڙي وڄايو جٿي جي لاء واري موجي جو واهه. وري قابو ٿي ويو بخشي واهه دوم جو مقابلو آ ۽ ايڏا وري هل بڻ جو جاٽو بڻ جو جاٽو لڳي ۽ پور ڪيڏا چڏائي پور قابو آ پور مريو مريو پور اچي جو جاٽا مر ها پور ها پور جيڪو جاٽو ها واهه واهه واري پور واهه ته سڀاڻ لالا غلام چيچيا باغ تي زور ڪبو، پهلوان نا لاشاري، لاشاري يواني، واهه اچي جو جوانيا پٽ. پهلوان ٻئي گڏجڻ ۾ آئون وري مهمانن کي ڀليڪار، پر اڄ ڏيپلي جا مهمان اسان سان گڏ آهن، انتظاميا جي مهرباني، ڏوٽي انتظاميا پوليس کي ڀليڪار، welcome چئون ٿا. اسان ٻيلا انچارج چيو ته توهان سان ننڊ ڪريو پوليس کي سلام آ جيڪو چوڪس هوندو آ پر هاڻي موماري ڪونه ڪبو او ڪولر موماري ناهي ڪرڻي ٽڪيٽ جو ملاکڙو او واه واڙي لاچاري واه واڙي لاچاري اهو لاچاري ماريو. فلاڻي جو مقابلو ٻئي گڏڻ ۾ آجڙو ڪونه کڻي ويٺو آ پهلوان واه. تون ڪٽي يا مان ڪٽان. مقابلا سکڻا سکڻو ملاکڙو اڄ پهريون ۽ ايڪا سوٽ ڀاء گل سکڻ واري مراد آ. پر مراد جو قدر ڪيو مراد کي انعام پهلوان واه اڃا رئيس پهچڻ وارو آهي ملاکڙي ۾ رئيس غلام قادر مري صاحب واه واه قابو جاٽو. آجاڻو سرائي ۾ وري مل ٿورا گهڻا ٿي ويا آهن پر قابو جاٽو اچي ئي نوجوان جا پٽ مولانا قابو ٿي ويو واهه تنهنجي مرضي آ ڀلي ڀلا هڪڙو ڪرم هجي ڇو ٿو روڪين ماڻهو ٽڪيٽ ڀري آيا آهن ڀلي سوڙهن کي ڪجهه ٿڪ هجي ڀلي سوڙهن کي ٿورو صدمو هجي واهه اري آجاڻو علي چريو آجاڻو علي چريو کڻ پنهنجي ڀاء کي ڪلهي رکو تحمل ڪريو گلر تحمل ڪريو گلر دعا ڪيو ۽ ويجهڙو راجا علي وقت لٽ تياري ڪندو علي وقت لٽ واهه پهريون پنل خان کوسو اري آجاڻو نالو حڪم آ تنهنجو موڪل موڪل گلر زرداري ٿڪ هميشه ڏيندو آ واهه کوسو ۽ مقابلو ٻنهي جو سخت سخت تو کٽ يا مان کٽان قابو جاٽو واهه پهريان قابو ٿي ويو ڇڏايو واهه واري کوسا تنهنجا جاٽا لوهه مروڙ کوسو هوندو ۽ سڄڻ خان کوسو ۽ ائين سمجهه اڄ کوسي جو مقابلو هار سگهن قابو واهه واري پنهل خان پنهل خان سونن کي ڌڪ ڪونه ڏبا سونن جي گاڏين تي گهمائبو سونن کي باقاعدي انعام ڪي توهان سونن کي ڌڪ ڏيندؤ ڪي انعام ملندو آگي. 200 روپيا انعام ۽ غريب ۽ سلواڻي مڙي 200 روپيا انعام مهرباني پهلوان واهه واهه آ ڪولر ڪي هٿي نه آيا ته گهوڙا ڳڙي پيا اوهين ياد آيا ته گهوڙا ڳڙي پيا اري ويهي ڀري سگهو ٿا موبائل نيٽ ويهي پويان ماڻهو نٿا ڏسي سگهن توهان بيٺا هوندو ته ماڻهو ڪونه ڏسندا توهان جي مهرباني. ها هڪڙو نمائندو هوندو وچ ۾ اهو ڀرندو ٻيو وچ ۾ ڪير نه اچي شاهه کان سوا ٻيا ڪوئي به هو ته رڳو موبائل وارا ڪري مهربانيون حاجي ڍولي جون مهربانيون پاڻ مون تي 500 روپيا انعام حاجي ڍولو ڏيپلو اڙي ان خوشي ۾ تاڙي وڄايو زور سان پر ائين نه ڇو ته مرون ڪڇي چوندو آهي مرد تنهنجي باقي دنيا ۾ وڃي ڳالهه ٻولهه توهان کي سڀن سرڪار جو قسم آهي زور سان تاڙي وڄايو پر اهو تاڙي چئني ڀائرن جا انعام پنج ڏيا حاجي ڍولو مولانا محمد ۽ محمد انور ۽ سانوڻ خان پهريون واهه ٻنهي جو مقابلو جاري آهي واهه اچي نوجوان جا پٽ ورنه واڙي ڪولر واهه واڙي ڪولر واهه واهه ڍولو ڍولو ۽ حاجي جو پٽ به اچي ويو. حاجي ڍولي جو پٽ اهو به محمد آ آ ڪنور قابو آ اي بس ادا ڌڪ نه بس ڌڪ نه او ڪنور روڪي ته ڌڪ نه سوڙي کي ڌڪ نه روڪي روڪي سوڙو هلي ٿي ويو سوڙو هلي ٿي ويو واهه وري به جاء تي امير لاشاري اسان سان تياري ڪندو اچي امير جو ڪير وڙهي پيو ڪنهن جا اچن ٿا محمد منصور آ پر لنڊ هي لنڊ ٿر ٿر جا مل وسڪارو ٿيو آ پو به برا پو پو ٿيو آ شايد وسڪارو آ واهه قابو وڏا مولا لنڊ ۽ ٻنهي جو مقابلو پهلوان واهه بس ادا ڌڪ نه ٿر وارا ٿوري ڌڪ پهلوان ٻئي گردن ۾ پهلوان نعرو بل 500 نعرو ۽ پهلوان يار محمد مري مري ميرپور خاص آ واھ واھ ٻنهي جو جهيڙو جاري آ مهربانيون آيل مهمان رئيس حليم جاني مهربانيون پاڻ مون ڏي انعام 500 روپيا واھ واھ آ مري قابو پهلوان مري قابو ٿي ويو آ قابو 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 واھ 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 ۽ مري ولا آهي واڙي نعرو آ ٽنگائي جو نعرو قابو ٿي ويو مري مري قابو مري مري ويو واھ واھ الله نو چوٽي مقابلو آ قابو واھ واھ تون کٽي يا مان کٽان پهلوان وري قابو ڏاڍو هل واھ ٿر زنده باد اري تاڙي هڻو مري ڇو ته رئيس اڪبر سائين سمن سرڪار جا پاڙيسري عبدالحئي ملاکڙو اڄ پهريون. ۽ لنڊ جو مقابلو ۽ واهه جو هي ٿر جي تر آ ۽ اها دل نه ٿيو آ واهه جا جوڙي آ هي ٿر جي هيري جهڙي جوڙي آ پهلوان واهه واهه. ۽ ناري ڪرل جي قدر ڪيو ڀوائي رهيو آ پهلوان واڙي کوسا وا واڙي کوسا اجئي ٿو چون ۽ سو مري گيو مري گيو سو انعام ٿر جي پر آ واهه واهه ۽ اجئي ٿو چون قابو ٿي ويو پهلوان لنڊ قابو آ لنڊ قابو واهه واهه ٻنهي جو جهيڙو جاري آ اجئي ٿو چون جا پٽ ها واهه. جي لوڻ مٿي تان گهوري اڇلي واڙي لٽ ٿر زنده آباد ٿر جي ويڪ اجي. الا سائين سوڻن ڪهڙو ڏوهه ڪيو بس ادا ڪري ويو بس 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 ڪري ويو ڪري ويو بس ڪري ويو ڪري ويو ڪري ويو الا معشوق مري پريا ارا کڙو سهڻو هلي چريو محبت ڪا جنازه جارا آهي اهو ٿو سمن سرڪار جو ميلو. اڃا ته مزو ٿيندو سڀاڻ اڃا ته مزو سڀاڻ. واھ واھ ڀلي انعام جنهن جي نالي چوندو اهو اڙائينداسين جنهن جي نالي حڪم ڪندو جڏهن تان عمل ڪين وري هو اڙن تون عمل ڪر پوء هو ايندا. واھ بهرحال ڀلا واھ بواء رهيو آ سڀاڻ شاعر رات رسول ڀائي خاصخيلي مون سان گڏ هوندا بهرحال. واھ الله ڏنو پنور اڃا نه وڙهيو آ پهلوان الله ڏنو پنور موجود آ بابو دادا ڌڪ نه پرديسي آ واڙي موسي پٽ آ تاڙي وڄايو اجي مجيد ايندو جا مراد اچي ٻنهي مان مجيد دوستن سان ڳالهائي ٿو. بل ماري پهلوان واھ واھ الله ٻيو ٿو مري ادا تاڙي وڄايو وڄايو تاڙي وڄايو تاڙي جو بنا پئسي سير پيو ڪري. بنا پئسي اڄ اهو سولر وارو پکو تاڙي وڄايو وڄايو تاڙي. بس ادا سونا بس اني بس ڪيو آ ڀاڪر کان اني بس ڪيو آ سونا وري ڪون ايندو الله مال ته ڪون کائي آيو سمن سرڪار the مال مان اهو ته مال جي چئو الله لا اله الا الله لا اله الا الله تاڙي وڄايو مري جي لاء وڄايو تاڙي. اهو مري ساجن مري جو ننڍڙو آ. ساجن مري، احمد مري، واه واه پهلوان وري مراد پنور پريان تياري ڪندو. مقابلو واه واه قابو ڪرڻ ۽ ٻنهي جو جهيڙو جاري آ. مهربانيون ڀاء جبار جون مهربانيون مدين وارن سان هميشه جبار جا مقابلا هوندا آهن ۽ فيض محمد جنهن جو ڀلوڙ هوٽل سنڌڙي واه. مادانا ڪري ويو لاشاري لاشاري تاڙي وڄايو جت جي لاء وڄايو تاڙي پنور تياري ڪندو تاڙي ٿو وڄايو پنور جي لاء تاڙي ٿو وڄايو وڄايو تاڙي واھ بابا بابا الا اگر ڪولر زرداري ۽ ڪير گهمائي بس ادا ان جي اڳي ئي مٿي ۾ ڦيري کوڙ آ تاڙي وڄايو زور سان وڄايو تاڙي الا اگر ڪولر ايترو ظلم ڪبو سندري تي ايترو ٻنهي جو خير گري.